مقامات اجرایی حکومت دولتی شهری دوشنبه 27 ایون ساعت 19 میدان استقلال روز وحدت ملی پایتخت کشور به مرکز جشن باشکوه موسیقی تبدیل می‌یابد. باری نخست در مملکت ستاره‌های سطح جهانی و ملی روی یک صحنه ارتک و استی Диджей поставит модный поп, я тебя наступ. мод Я все же надеюсь услышать когда-нибудь слово «прощай». Николай Басков Натуральный блондин на всю страну. Гарша Резаи Дарио, من با تموم دردو. نوزیه کرامتولو مهرنگور رستم فاروق حسنف و گروه شمس 27 ایون میدان استقلال کنسرت بزرگ بین المللی بخشیده بر روز وحدت ملی درآمد آزاد